دیوان ءِ شرپ مندیں پاگواجہ پروفیسر نادر بخش صاحب، عزت مندیں مہمان خاص رانا عامر صاحب، بلوچی زبان ءِ نامداریں قلمکار کواس واجہ منیر بادینی صاحب، پروفیسر ڈاکٹر زینت ثنا صاحب، نامداریں نویسکار واجہ راحت ملک صاحب، منی دوست کہ انوں منی تعارف کتے، مڑاہداریں واجہ بانکاں۔ مروچی ما ماہتاک بلوچی زند ءِ زندمان ءِ 20 سالانی سرجمی ءِ تکا مچ بوتگیں۔ اے نسبت ءَ چیزے روچ ساری گوں سنگتے ءَ بوتگیں یک گپے من شمئے دیما پیش کناں۔ آ سنگت ءَ چہ من جست کت کہ تو یار جان بادینی تو بازیں سالاں ہور ءُ یکجاہ بوتگئے، آئی ءِ بارہ ءَ تو چے گوشئے؟ من پسو دات کہ یار جان بادینی ءِ باز پہنات ءُ باز رنگیں شخصیت ءَ من بس یک گالبندے ءِ توکا گوشاں، آ اش انت کہ یار جان بادینی دم برگ نہ زانت۔ من مروچی اے گپ ءَ پدا گوشاں کہ یار جان بادینی الما دم برگ نہ زانت۔ منی گوں آئی ءَ دوستی ءُ پجاروکی 30 یا 32 سال پیسر بوتگ ات۔ گوں بلوچی زبان ءُ دود ربیدگ ءَ ہما واہگ ءُ کمٹمنٹ کہ آئی ءَ ہما وھد ءَ بوتگ ات، آ مروچی ہما وڑ ءَ است انت۔ ہما جپاکشی، جہدکاری ءُ تچ ءُ تاک کہ ہما وھدی آئی ءَ کتگ ات، آ مروچی ہم کنگ ءَ انت۔ 30 سالانی تہا نہ آئی ءِ واہگ ءُ ارادانی تہا کمی ءُ کجی اتکگ ءُ نہ آئی ءِ واک ءُ واہگ کمتر بوتگ۔ البت گوں وھد ءِ گوزگ ءَ ءُ گوں وڑ وڑیں تجربت ءُ کارگوستانی دیمپان بوگ ءَ آئی ءِ کار ءُ کرد ءِ تہا سک باز گہتری ءُ شرتری اتکگ۔ وھدے ما یار جان بادینی ءِ 30ئیں سالانی لبزانکی کار ءُ کردانی سرا چمشانکے دئیں تو ما گندیں کہ بلوچی زند ءُ چد ءُ پیسر بلوچی لبزانک ءِ دور ءَ آئی ءِ دلگوش ءُ فوکس زیات دو چیزانی سرا بوتگ۔ یکے بلوچی لبزانک ءُ احوالکاری ءِ تہا جدیدیت، پٹ ءُ پول ءُ شوہازکاری ءِ میل ءُ رہبنداناں ردوم دیگ ءُ دومی بلوچی زبان ءِ وسیلہ ءَ بلوچ دود ربیدگ ءُ راجی قدر ءُ روایتاناں زندگ دارگ ءُ راج ءِ شنگتگیں ءُ گسرتگیں ٹک ءُ گروہاناں ہمگرنچ ءُ ہور کنگ۔ اے دوئیں مقصدانی دست ءَ آرگ ءِ واستہ آئی ءَ وڑ وڑیں راہ ءُ رہبند دست ءَ گپتگ۔ یک نیمگے آئی ءَ بلوچی زبان ءِ تاک ءُ کتابانی چاپ ءُ شنگ ءِ سلسلہ شروع کتگ ءُ بلوچی ءِ نامداریں شاعر ءُ قلمکارانی گپتار ءُ کتاباناں پاکستان ءِ ایدگہ زبان ءُ میان استمانی زبانانی تہا رجانک کنائینتگ۔ دومی نیمگ ءَ بلوچی لبزانک ءُ دود ربیدگ ءِ حوالہ ءَ کوئٹہ، کراچی، اسلام آباد ءُ دگہ شہرانی تہا دیوان ءُ مجلس برجاہ داشتگ کہ اشانی تہا ملکی ءُ درملکی سروک ءُ دانشوراناں لوٹائینگ بوتگ۔ آئی ءِ سیمی ءُ اہمتریں کرد اے بوتگ کہ ہما درہیں ملکاں ءُ ہنداں شتگ کہ اودا بلوچ قوم ءِ مردم چہ سداں سالاں جہمنند ات ءُ چہ وتی بنی دیار ءُ سرزمین ءَ سستگ انت۔ اے یار جان ءِ ہمے فکر ءُ جفاکشیانی آسر انت کہ ماں کوئٹہ ءَ برجم بوؤکیں دیواناں چہ افریقہ، ترکمانستان ءُ دگہ ملکاں بلوچ کواس ءُ زانتکار بہر زورگ ءَ انت ءُ بلوچستان ءُ پاکستان ءِ بارہ ءَ آہانی واہگداری ءُ زانتکاری سک باز ودتگ۔ واجہیں برات ءُ بانکیں گوہاراں، مروچیگیں اے تاریخی دیوان ءِ نسبت ءَ من یک انچیں سیاہگے ءِ بابت ءَ شمئے دلگوش ءَ گور کنگ لوٹاں کہ استیں دور ءَ دنیا ءِ مستریں جیڑہانی تہا حساب بیت، بزاں ماتی زبانانی درجہ ءُ حیثیت۔ اے بارہ ءَ من باز وش بوتاں کہ بانک زینت ثنا ءَ ہم چیزے گپ جت۔ اے تک ءَ منا یک نامی ئیں بلوچ سروکے ءِ نویستگیں گپے گیر آرگ ءَ انت۔ منی خیال ءَ آ میر شیر احمد مری ات۔ آئی ءِ گوشگ اش ات کہ اولی رند ءَ منا ءُ منی چیزے ہمراہاناں ہمے جرم ءَ جیل ءَ راہ دیگ بوت کہ ما احوالتاک ءَ یک بیانے داتگ ات کہ بلوچی زبان ءِ پروگرام یعنی مراگش چہ ریڈیو ءَ تالان کنگ بہ بنت۔ ہمے وڑا پاکستان ءِ نامداریں زبان کواس ڈاکٹر طارق رحمان ءِ گوشگ اش انت کہ پاکستان ءِ رودرتکی بہر کہ 971 ءِ سال ءَ چہ پاکستان ءَ سست ءُ بنگلہ دیش جوڑ بوت، ایشی ءِ بنشت ہما وھدے ایر بوت وھدے 947 یا 48 ءِ سال ءَ بنگالی کہ آ وھد ءَ کلی آبادی ءِ گیشتری بہر ءِ مادری زبان ات، ڈالچار کنگ بوت ءُ ملک ءِ سرکاری ءُ قومی زبان نامینگ نہ بوت۔ ڈاکٹر رحمان ہمے سیاہگ ءَ تران کنان ءَ گوشیت کہ اولی جنز کہ پاکستان ءَ چست بوت، آ زبان ءِ جنز یا لینگویج موومنٹ ات کہ رند ءَ مزنیں سیاسی تحریکے ءِ رنگ ءَ دیم ءَ شت۔ چیا کہ آ دور ءِ حاکم ءُ ریاستی سروکاں زبان ءِ بابت ءَ مہلوک ءِ مار ءُ جوزاناں نہ زانت یا اشاناں حساب نہ کت۔ ہمے ناسرپدی ءُ ضد ءِ سوب ءَ 21 فروری 953 ءِ روچ ءَ ماں ڈھاکہ یونیورسٹی ءَ بوؤکیں طالبانی مچی ءِ سرا تیرگواری کنگ بوت کہ چریشی ءَ سے ورنا مرت ءُ بازیں مردم ٹپی بوتنت۔ چریشی ءَ زبان ءِ اے جنز سرجمی ءَ سیاسی تحریک ءِ تہا بدل بوت ءُ رندترا اگرچہ 56 ءِ سال ءَ بنگالی زبان ءَ را سرکاری زبانی حیثیت ءَ منگ بوت، بلے اے جیڑہ نوں سک دیما شت ءُ رند ءِ آسر مئے ءُ شمئے دیما انت۔ ڈاکٹر رحمان 973 ءِ سال ءَ ماں کراچی ءُ سندھ ءِ دگہ ہنداں بوؤکیں سندھی ءُ اردو زبانانی جیڑہ ءُ وت مہ وتی جنگ ءُ شدتانی حوالہ ءَ دنت ءُ گوشیت کہ چہ مئے سروکانی نادلگوشی ءُ نزانتکاری ءِ سوب ءَ پاکستان ءِ قومی زبان وانگ ءُ زانگ ءِ ردوم ءُ دود ربیدگی ہمسنگی ءُ ہمگرنچی ءِ بدل ءَ سیاسی کش ءُ چیل ءِ بہرے جوڑ بوتگ انت۔ بلے نوں آ دور گوستگ انت کہ ماتی زبانانی بابت ءَ گپ کنگ یک جرم ءُ گناہے زانگ بوتگ۔ نوں اے ہبر ءَ دنیا ءِ درہیں مزنیں کواس ءُ زبان زانت پہ کوکار گوشنت کہ ہر چکے ءَ اے حق است انت کہ آئی ءَ را وتی ماتی زبان ءِ تہا وانینگ بہ بیت۔ ہمے وڑا میان استمانی گل چو کہ یونیسکو، یونیسف ءُ دگہ ادارہ ہم ماتی زبانانی حیثیت ءُ اہمیت ءَ نہ ایوکا مننت، بلکہ آہانی لوٹ ءُ واہگ اش انت کہ دنیا ءِ درہیں ملک وتی ملک ءِ تمامیں قومانی ماتی زباناں یک وڑا بچارنت ءُ آہاں دیما ببرنت۔ چو کہ اقوام متحدہ ءِ علمی، سائنسی ءُ دود ربیدگی گل بزاں یونیسکو ءِ ڈائریکٹر جنرل بانک آدرے آزولے ءَ 21 فروری 2019 ءَ ماتی زبانانی میان استمانی روچ ءِ درگت ءَ وتی پالیسی گوشتانک ءِ تہا اے وڑا گوشت، For UNESCO, every mother language deserves to be known, recognized and given greater prominence in all spheres of public life. بزاں یونیسکو ءِ لیکہ ءُ واہگ اش انت کہ ہر یک ماتی زبانے کرزیت کہ آ وانگ ءِ وسیلہ بہ بیت، آئی ءَ را منگ ءُ زندمان ءِ دراہیں تک ءُ پہناتاں درجہ ءُ حیثیت دیگ بہ بیت۔ وتی گپ ءَ دیما بران ءَ بانک ءَ گوشت کہ اپسوز ءُ ارمانی گپے کہ تنی وہدی دنیا ءِ بازیں ملکانی تہا ماتی زبانان ءَ نہ سرکاری ءُ قومی درجہ دیگ بوتگ ءُ نہ وانینگ ءِ زبان زورگ بوتگ۔ اے پیم ءُ رہبند اگاں بدل کنگ نہ بوت تو اے ہبر المی انت کہ دنیا ءِ بازیں ماتی زبان روچ پہ روچ نزور بوان ءُ جہل کپان بنت ءُ گڈا نیست ءُ نابود بنت۔ ہمے ہبر کہ بانک آزولے ءَ 2019 سال ءَ کتگ ات، ہمے گپ مئے قومی شاعر ءُ زبان کواس سید ظہور شاہ ہاشمی ءَ چہ مروچی ءَ 50 سال ساری گوشتگ ات۔ راجے کہ ببیت گنگ، نہ مانیت، نہ مانیت، مانیت پہ اداروکی، بزاں زندگ ءُ مردار۔ ماتی زبانانی درجہ ءُ حیثیت ءِ ودینگ ءُ اشانی اصلیں جاگہ ءُ مقام ءَ را پدر کنگ ءِ واستہ یونیسکو چہ 2000 ءِ سال ءَ ہمے سال 21 فروری ءِ روچ ءَ ماتی زبانانی میان استمانی روچ ءِ نام ءَ دارگ ءَ انت۔ اے روچ ءَ ماں پوریں دنیا ءَ گوں یونیسکو ءِ مدد ءُ سرپرستی ءَ ماتی زبانانی بابت ءَ دیوان ءُ مراگش برجاہ بنت۔ چریشی ءَ ابید یونیسکو ماتی زبانانی بابت ءَ دگہ بازیں مراگش کنگ ءَ انت، چو کہ 2008 ءِ سال ءَ را ماتی زبانانی میان استمانی سال نامینگ بوت۔ 2018 ءِ سال سیاہگ ات، مئے زبان مئے مڈی۔ ہمے وڑا 2019 ءِ سال ءَ را ہندی زبانانی میان استمانی سال نام دیگ بوت۔ اے درستیں چست ءُ ایرانی مول ءُ مراد اش انت کہ دنیا ءِ ہما زبان کہ کجا یک وجہ یا جیڑھانی آماچ بوگ ءِ سوب ءَ پشت ءَ کپتگ انت، آہان ءَ چنگ ءُ پہریزگ بہ بیت ءُ آ زبانانی گپ جنوکانی واک ءُ قوت ودینگ بہ بیت تاکہ آ وتی زبان ءَ بوان انت، بزان انت ءُ دیما بہ بر انت۔ دیوان ءِ شرپمندیں نندوکاں، پوریں دنیا ءَ بوؤکیں پٹ ءُ پول ءُ ریسرچ اے ہبر ءَ پدر کن انت کہ چکانی علمی بود ءُ ذہنی ادراک ہما وھدی زیادہ بیت، وھدے آئی ءَ را زندمان ءِ بنداتی سالاں، بزاں کم چہ کم تاں پرائمری لیول ءَ وتی جند ءِ ماتی زبان ءَ وانینگ ءُ سوج دیگ بہ بیت۔ چریشی ءَ آئی ءِ اندر ءَ وت بیسہی، بزاں سیلف کانفیڈنس ودیت ءُ اسکول ءُ لوگ ءِ نیام ءَ دوری کمتر بیت۔ ریسرچ ءُ شوہازکاری اے گپ ءَ ہم گوشیت کہ وتی ماتی زبان ءَ بنداتی علم زوروکیں چک نہ ایوکا وانگ ءُ زانگ ءِ تک ءَ بودناک بیت، بلکیں دگہ درآمدیں زبانانی ہیل کنگ ہم پر آئی ءَ آسان تر بیت۔ ہمے سوب انت کہ دنیا ءِ بازیں ملکانی تہا مادری زبانانی تہا تاں پرائمری لیول ءَ وانینگ بوگ ءَ انت ءُ رندتر ءِ سالاں ماتی زبان یک مضمونی حیثیت ءَ وانینگ بیت۔ چو کہ یورپ ءِ ملک انت، ایشیا ءُ افریقہ ءِ تہا بازیں ملکاں باز زبانی تعلیم بزاں ملٹی لنگول ایجوکیشن ءِ رہبند زرتگ انت، چو کہ ہندوستان، نیپال، نائیجیریا، کینیا، فلپائن ءُ دگہ بازیں ملک انت۔ البت مئے ملک ءِ تہا اے جیڑہ ءِ گیش ءُ گیوار ءِ واستہ خاصیں گامگیج زورگ نہ بوتگ۔ ریاستی پالیسی ءِ تہا ماتی زبانانی وانینگ ءُ اشاناں قومی درجہ ءُ حیثیت دیگ ءِ تک ءَ خاصیں دیمرئی نہ بوتگ۔ بلے دو صوبہاں وتی اسکول و وانگجاہانی تہا چیزے ماتی زبانانا وانینگ شروع کتگ، چو کہ سندھ ءِ تہا سندھی زبان و کے پی کے ءِ تہا پشتو زبان انت۔ بلوچی زبان ءِ گشوک پاکستان ءِ چاریں صوبہاں لکھانی حساب ءَ موجود انت، بلے نہ بلوچستان ءِ جند ءِ تہا ایشی ءِ سرکاری وانگجاہاں بنداتی وانگ و زانگ ءِ وسیلہ زورگ بوتگ و نہ ایدگہ صوبہاں۔ بلوچستان ءِ حکومت ءَ یک برے نواب اکبر خان ءِ دور ءَ و دومی رند ءَ پدا ڈاکٹر مالک صاحب ءِ دور ءَ ماتی زبانان ءَ مضمونی حیثیت ءَ وانینگ ءِ تک ءَ چیزے قانون جوڑ کت، بلے آئی ءِ سرا تنی وھدی زیادہ عمل بوگ ءَ نہ انت۔ بلوچستان حکومت ءِ نمائندہ ادا موجود انت، ما اے آں دزبندی کناں کہ ہمے اے پارلیمنٹ ءَ کہ ہمے قانون جوڑ کتگ انت، بایدیں ایشانی سرا زیادہ عمل کنگ بہ بیت تاکہ اے جیڑہ کمو دیما حل بہ بیت۔ اے چلہ ہشکی ءَ وہدے مردم یار جان بادینی ءِ وڑیں جہدکارانی کرد و کاران ءَ گندیت تو دل ءِ تہا یک امیتے ودی بیت۔ اے ہمے دلپہک و بے گرزیں مردمانی جہد و جپاہانی برکت انت کہ اینچو ڈالچاری و لگتمالی ءَ ابید ہم بلوچی و براہوئی زبان تنیگا ساہ کشگا انت و زندمان ءِ ٹامبوک ءِ تہا چانپلکی جنگا انت۔ البت اگاں ریاست ءِ ڈالچاری و مہلوک ءِ بے سمائی ہمے وڑ ءَ جاری بوت تو آسر ہما بنت کہ دنیا ءِ دگہ بازیں ٹوہیں زبانانی بوتگ انت، چونکہ سنسکرت و زند اوستا ءِ زبان انت کہ پہ راستی زبانانی مات ءِ درجہ ءَ دار انت، بلے مروچی آہانی نام بس کتابجاہ و پٹ و پول کارانی دلاں پشت کپتگ انت۔ مروچیگیں تاریخی مجلس ءِ حوالہ ءَ من ہمے صلاح دیگ لوٹاں کہ اے دیوان و بلوچی زبان ءِ ایدگہ دیوان و مجلسانی تہا ہمے لوٹ کنگ بہ بیت کہ ماں بلوچستان ءِ درہیں اسکولاں، سرکاری اسکولانی تہا تاں پرائمری لیول ءَ ماتی زبان وانگ و وانینگ ءِ زبان بزاں میڈیم آف